قال شدد خيوط المشقة ترهق أعصابك، كل هم من فوق راسك كم قد تلوى، وكم لها اليأس يتسلق على أبوابك، والضيق عزمه وهن من كثر ما دوى الحزن غامق تبينه داخل أهدابك، وآلامك آلام لا تنسى ولا تطوى، رغم البلا رغم سوء الحال ذي صابك، فالله ذي عالم الأسرار والنجوى لا هو من الله قل له ألف حيابك، وحده ولا غيره اللي يسمع الشكوى. يا شاكي الهم يا شاكي الهم لا تشكي على أصحابك، يمكن يجي يوم يزرع فيكم العدوى، لا تشكي الحال وانت فوق محرابك، شكواك للناس ما منها سوى البلوى، وحرص على الصدق وتمثل بآدابك، أوجاع صدرك دواها مرهم التقوى، فك الرذال وغرس صدره بمخلابك، لا في مماته ولا في عيشته جدوى. قال فك الرذال وغرس صدره بمخلابك، لا في مماته ولا في عيشته جدوى، لا تنتظر من وضيع القوم يهتابك، عاده في يدنا فارح بالذي سوى، ما بينقص بقدرك من قد اختابك، الكلب ينبح ويعوي بعد من عوى، خليك شامخ ولو جور الزمن عابك، واحضر توطيك جل الشخص ما يسوى، ومن يعزك بقلبه يعرف اسبابك، وشارب الهيم ما يقنع ولا يروى، ولا تحدد بنظره مستوى اعجابك، القلب يكره بشده بعد ما يهوى، باين كشف في الشدايد منهم احبابك، في وقتها لا تغرك صبغة الحلوى، باين كشف في الشدايد منهم احبابك، في وقتها لا تغرك صبغة الحلوى، العقل زينة وعقلك تحت مضرابك، والصبر حكمة وصبر المؤمن الأقوى، والناس لهم كلاهم عند مطلابك، ما بتنزل عليك المن والسلوى.